ني كتتا نانك حسا مسكدر توبك السلام عليكم ورحمة الله وبركاته سينك أرحوكوي تقرأي بعد تقولك عفر في دل حردا وني تفسير داوي سلام إسماعيل عبد الله عبد فنا هاي حيوم تقرأي ركاكا كاي تبري تبيروي برسيني عصبي ويتميميك قدام هاي برتانا برسانا مهتا ملعنا السكسود مكردبها نماي سوليسون وانا هنينمي عدويسان أدفقوت محمد عمر كتاتنا تقرأي ركاكا تبري تبيروي سنة نمال في كمية تبان كمية بحرايتو اللي قدالا برسانا برتانا محالوتا وكسيساكا تبري تبيرو ما يبلا العطي عتنمي عدو تم تقرأي ركاكا تبري تبيرو سعلا دكتور كريسو قعوشي إسلكتوكو أبهني يا بل اللي عدو سايان إن لاي سنة نمال في كي تبان كمية بحرايتو اللي قدالا تبري توي العين لساكي إلا حبلا ألفونه مرقعات تروسيني هنمي كاسيسم فيدرال منغست ودا تقرأي የተመደበውን በጀት በአግባቡ መላከል አልቻለም ከጥቅምት ወዲህ ሙሉ በሙሉ አቋርጧል ጥቅምት የተወሰነ ፐርሰንቴጅ ልከዋል ያው ህዳር የተወሰነ ፐርሰንቴጅ ታህሳስ የተወሰነ ፐርሰንቴጅ ከዛ ውጪ ያለው ግን ሙሉ በሙሉ የተቋረጠበት ሁኔታ ስላለ ስለዚህ የመምህራን ደሞዝ በየጊዜው በአግባቡ ጊዜውን ጠብቆ መጠኑን ጠብቆ መክፈል አልተቻለም تمسعى ليس لكتوكا بهن يا بل اللي عدو سياني إن لاي ألف مرقع كاتا ترسانا ما ديعين مكين نارسي هذا فكادو كوي بارسيني عصبي سولهين مكمي ركا كيفنا هاي حلقا سكتيتني تناسي رقل لي سولتين بكي قدام هاي بارسيني تكي فرديمي وايتاتني تنا لقعوها وعكو قيتين تاتني مكمها مقرق كادو كوي حلولاكاي برسا بريتاتني تنا بارسيني تكمي بارتيني تي أنا وايتامي سبته بريتو إلا عنا لسالا ألفانا ما تيميتيني هني نميتو ብርቱቢሮስ አላይ ካሲሰመ የፌደራል መንግስት ድጋፍ አላደረገም አንደኛ ከዛ ደግሞ ድጋፍ ካለ መድረጉ በተጨማሪ ደግሞ ራይትፉል የሆነ በጀት መብት ነው አይደለ እንደ ስለዚህ በጀታችንን በመከልከሉ ነዳጅም በመከልከሉ ነው ያነሳን ያለው በትምርቱ ስንመጣ ሙሉ በሙሉ በእኛ ፕሮግራም ነው ባለፈው እንዴት ዳታ መሙላት እንዳለባቸው ኦሪንቴሽን ሰጥቶ ስንት ተማሪ መፈተን እንዳለበት ኦሬዲ ለይተናል ገርስ ከተካዱ ኮ ሐርቤኬ ወደር ለምዓተኒ ተና ደልቴይ ትብርቱል አንግላም ባለው ኮቲሜቴ ተኒ መስሐሰይኒ አና ዶክተር ክሮስ ጉዑሽሽን ለከተካዱ ኮ ፌደራል ዶለተ ለኮ ሐቲማ ካይ ትብርቱል አንግለ መዓደሊ አካገይትማ ያኒ እና ታሚታ አካገይትማ ናህኒ ሚካሲሰም ገርስ ከተካዱ ኮ ተባን ከመና ማይቶ ፎቲማ አያሬ በይቱ ሆይ ጉልጉል ሆገይቲን ታተኒ ተና ትግራይ በርቴኒ ተካዱ ኮ ፈይለ ዲሞ كاجيان إن هاي أدك بالهكين اللي هني مهتمه لكوي كسيسم لحبوك هذا كوي تبريتوب لانجليتان بوليتني تان تعبتي كهرعتاتا إن هاي فدرال كاتبريتوم ملاك لكو حتيما كاجيتمانا هني نمكمه تجري حد الهتان بوليتني تان تعبتي كهرعتاتا إن هاي بار لكو محل لونه هني من دكتور كيروس قعشوي كسيسم تقرأي أدلاي أكو سجيني هن حربك قدام هاي مانجو يعني هم مرجو بدحبيني هن حربك إنه تنمي تم الدقم الدفقات إتناكتاتنا تقرأي أدلاي أكو سجيني هن حربك قدام هاي مانجو يعني هم مرجو بدحبيني حربك إنه تنمك مانجو تني تم التكادو كو عود الدوعي يعني مي تم الدقم بريتوريا ليك يعني سلامة ستين جيك ودرلي لجوبوها عند بلون مفايل لوك سجيني متكاي إما يايل أوريكني هي لجوبوها عند بويني يعني نمي تماجوب حبتي تني تم عدو السم رامي كادرا نور حين زبلعني تمات أوستنا كادو كوي تماجوب حبتي تني تمرت حتى أبيه يعني إثيوبيا كونغلا يعني كريستيانا كاي بريزيدنت يعني باستر درج تفسي جوب حبتي تني تمرتي لجوبها كهتان دبيتان إن هاي أبانا فردين تاتني مي عدو يسم أفو يا لمجبنات يميولو 25 كيلو طيفنا እንዲሁም ደግሞ ምጥን ዛሬ በመቀለ ያከፋፈልን ያለነው በዚህ ብቻ ሳይሆን በተለያዩ የትግራይ አካባቢዎችም ድጋፉ ስለሚቀጥል በአጠቃላይ ወደ 13000 የሚደርሱ ሰዎችን ሊደግፍ የሚችል ሊደጉም የሚችል ስጦታን ያበረከት ነው በገንዘብ ከ25 ሚሊዮን ብር በላይ የሚሆን ግምት ያላቸውን ቁሳቁሶችን ነው
ወደዚህ ይዘን የመጣ ነው ባሁኑ ጉዞ ብቻ ማለት ነው። ከዚህ የተነሳ ከትግራይ የሴቶች ማህበር አስተባባሪዎች ጋርም አብረን ይህንኑ ታርጌት ግሩፕ ያደረግነው እነዚህን እናቶች መደጎም የሚችል እንዲሆን ስለተፈለገ ነው እንጂ አያስፈልገውም በሚል ሐሳብ አይደለም። ተማራሐል ያብ አብቴ ተንምካዱ ኮይ ትግራይ ካይ ሳዮ ኤግላካይ ታማገልሲና ተኒተነ ግፍቲ አበባ ገብረ ስላሴ ጉብ ሐብቴ ተኒታ መሪቴ ለጉቡ አካታን ዳቤተን ኢንሃይ አባናን ፈርድምታ ተንሚ ዓዶሰም ማዓልተ ዘለና ይሓገዝ ብጣዕሚ ከቢድ ጸገም ዝርከባ ዋሽንግተን ዲሲ ክልገይቲም ታትኒተን ትግራይ ዲያስፖራይ ኢማራታይ ኢትዮጵያ አብታትኒተን أصلها حتى تكسول ساتان إن هاي سديسول غرسين يعني معدويشن مانغوتريتان مانغوتريتان أدوراي جاسبورا لقيت متاتنيتان دريفلاي ورايتي تيتلحا ألسيت سنتي أدتاي سديسول غرسا سوغيني يعني مي تمديم تماكا أغوتاكا واشنطن دي سلكي دريفلاي جيت متاتنيتان تيغراي دياسبوراي اللي جيت معنا دري فلاي إمارات كادو كونسولا الدلاي سدي سولو غرسيني يعني نمي بدعسن اللي حبوت ما دياسبوراي أبتا تاني تان سدي سولوي أوريكيني غرسون وانا يعني نمكي غرسي دري فالكادو كوي سولو غرسون هوي بحق بكاليني جيت معنا يعني نمي عدويسن كتا تسوتن داغا حري بكا مغيس نايشدي يولي كتوكو معكرا عاي معكا الصوتنام